ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ ئۆتكەندە خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن تايلاندتىن قايتۇرۇپ كېتىلگەن 40 نەپەر قېرىندىشىمىزنى تايلاند ھۆكۈمىتى تەرىپىدىن ئەۋەتىلگەن بىر ئۆمەك بىلەن كۆرۈشۈشى، شۇنداقلا تايلاند ھۆكۈمىتىنىڭكى ئەۋەتكەن ئۆمىكىنىڭكى ئۇ يەرگە بارغاندا ئالدىن ئالا تەييارلانغان بىر تىياتىرنىڭكى سەھنىلىنىپ، سەھنىلەنمىگەنلىكى ھەققىدە بىر پروگرامما قىلىمىز. يەنى تايلاند ھۆكۈمىتى ئەۋەتكەن ئۆمەك كەلگەن ۋاقتىدا خىتاي ھۆكۈمىتى ئالدىن بىر سەھنە تەييارلاپ، ئۇ يەردە قايتۇرۇپ كەتكەن قېرىنداشلىرىمىزنىڭكى خاتىرجەم، يەنى ئامانلىق، ئامان قوللارغا چۈشكەنلىكىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇلارغا ناھايىتى ياخشى قاراۋاتقانلىقىنى، ھالىدىن خەۋەر ئېلىۋاتقانلىقىنى، ئۇلارنى ھېچقانداق جازالىمىغانلىقىنى، ئەكسىچە ئۇلارنىڭكى ھەر تۈرلۈك ئىشلىرىنى قىلىپ بېرىۋاتقانلىقىغا دائىر خەۋەرلەرنى بۇ ئۆمەك خەلقئاراغا، قىسقىسى تايلاند ھۆكۈمىتىگە دوكلات قىلغان بولدى. تايلاند ھۆكۈمىتىمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ ئۇيغۇرلارغا ئۇنداق خەلقئارا دېگەندەك يامان مۇئامىلە قىلمىغانلىقىنى، ئەكسىچە ياخشى مۇئامىلە قىلغانلىقى ھەققىدە بايانات بەردى. شۇڭا ئۆزىنىڭ بۇ باياناتىغا ئىشىنىش كېرەكلىكىمۇ ئالاھىدە تەكىتلىدى. ئەمما ھەممىمىز بىلىمىزكى، بۇ يەردە خىتاينىڭكى تىياتىر ئوينىغانلىقى، بىر سەھنە قويۇۋاتقانلىقى، تىياتىرنىڭكى سېنارىيسىنى ئۆزى يېزىپ، پەقەت روللارنى ئۇيغۇرلارغا تارقىتىپ، شۇنداقلا تايلاندتىن كەلگەن ئۆمەكلەرگىمۇ ئۆزىنىڭكى بېرىلگەن رولنى ئوينىغانلىقىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئۆزىنىڭكى تەشۋىقاتى ئۈچۈن بۇ تايلاندتىن كەلگەن ئۆمەكلەردىن پايدىلانغانلىقىنى ناھايىتى ياخشى بىلىمىز. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تايلاند ھۆكۈمىتى نېمىشقا مۇشۇنداق بىر ئۆمەك ئەۋەتىشكە ئېھتىياج ھېس قىلدى ياكى نېمىشقا مەجبۇر قېلىپ قالدى؟ مۇئەللىم، سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ مەلۇم، يەنى خەلقئارادا بېسىم بولدى. مىسالغا، ياۋروپا بىرلىكى بولسۇن، ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بولسۇن، ئامېرىكا بولسۇن، بۇ تايلاند ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىشىنىڭ مۇشۇ ئىنسان ھەقلىرى جەھەتتە بىر جىنايەت ئىشلەنگەنلىكىنى ۋە ئامېرىكا تەرىپى بۇلارغا، بولۇپمۇ يۇقىرى دەرىجىدىكى مەمۇرلارغا ھېلىقى ۋىزا چەكلەشنى قىلىدىغانلىقىنىمۇ ئېلان قىلدى. بۇ بېسىمنىڭكى بىرى. ئىككىنچىسى، تايلاند دۆلىتىنىڭ ئىچىدە، يەنى مىسالغا جەمئىيەتتە ئىسلام تەشكىلاتلىرى ۋە شۇنداقلا مەجلىس، ئۇلارمۇ بۇ ھۆكۈمەتنىڭ قىلغان بۇ ئىشنىڭ قانداق بىر ئىش بولغانلىقىنى، قانداق بۇنداق ئىشنى قىلالايدىغانلىقىنى تەنقىد قىلغاچقا، يەنى ھەم مەجلىستە، ھەم مەتبۇئاتلاردا بېسىم بولغاچقا، خىتاي ھەم نېمە، تايلاند ھۆكۈمىتى مۇشۇنداق بىر زىيارەتكە بېرىش ۋە بۇنى تەشۋىق قىلىشقا مەجبۇر قالغان. ئىككىنچىسى بۇ، يەنى ئۈچىنچىسى، بۇ ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىش مۇزاكىرە بۇلتۇر 12-ئايلاردا باشلاپتىكەن. شۇ ۋاقىتلاردىمۇ خىتايمۇ سۆز بېرىپتىكەن. بۇلار قايتىپ كەلگەن چاغدا بۇ ئۇيغۇرلار، بۇلارغا زۇلۇم قىلمايمىز، بۇلارغا بېسىم ئىشلەتمەيمىز. ئەكسىچە بۇلارنى جەمئىيەتكە قازاندۇرىمىز. بۇلارنى ياخشى بېقىپ، ياخشى قارايمىز دېگەچكە، بۇ تايلاند ھۆكۈمىتى مۇشۇنداق بېسىملەرگىمۇ قارىماي، خەلقئارادىن كېلىپ قېلىش ئېھتىمالى بولغان بېسىمگىمۇ قارىماي، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى، بولۇپمۇ خىتاي، تايلاند بۇ يىل 50 يىللىقى دىپلوماتىيە مۇناسىۋىتى قۇرۇلۇشى، ھەمدە تايلاندنىڭ خىتايدىن مۇشۇ ئىقتىساد مەبلەغ سېلىشنى كۈتۈپ تۇرغان. پۈتۈن مۇشۇ سەۋەبلەردىن تۈپەيلى مۇشۇنداق بىر ئەھۋال پەيدا بولدى. مۇئەللىم، بۇنى تېخىمۇ ئايدىڭلاشتۇرۇش ئۈچۈن بىز ئالدى بىلەن بىر خىتاينىڭكى بۇ ئۇزۇندىن بۇيان يولغا قويۇپ كېلىۋاتقان تەشۋىقات خىزمىتىنىڭكى بىر ماھىيىتى ھەققىدە قىسقىچە توختىلىشنى مۇۋاپىق كۆردۈم مەن. ئەگەر سىز مۇۋاپىق كۆرسىڭىز. چۈنكى بۇ ئاۋسترالىيەدىكى ھېلىقى بىر تەتقىقات مەركىزى بار. بۇ تەتقىقات مەركىزىدىن بىر دوكلات چىقتى، ناھايىتى مۇھىم دوكلات دەپ قارايمەن. يەنى خىتايلارنىڭكى رېئاللىقنى قانداق بۇرمىلىغانلىقىنى، ئۆزىنىڭكى ساختا رېئاللىقنى، ساختا ھەقىقەتنى قانداق ئويدۇرۇپ چىقارغانلىقىنى، خىتاينىڭكى بۇ سىياسىي ھاكىمىيىتى شۇنداقلا بىزگە قاراتقان سىياسىي توغرىسىدا تەۋە قىلىپ يازغان بىر دوكلاتكەن، بەك ياخشى چىققان دوكلاتكەن. ئۇلار ھېلىقى خىتاينىڭكى مۇشۇ تەشۋىقات ماھىيىتىنى بىر نەچچە خىل نېمىگە، كاتېگورىيەگە ئايرىپ سۇنۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن قالغان سوئالغا ئۆتسەك مۇئەللىم. يەنى دېمەكچى، خىتاي بۇ ھەقىقەتنى مۇنداق تاللاپ تۇرۇپ ئىشلىتىدىكەن. مەسىلەن، شەرقىي تۈركىستاندا بىر ئۇل ئەسلىھە قۇرۇلۇش جەھەتتىن بىرەر بىر ئىجابىي ئۆزگىرىش بەرگەن بولسا، ئۇنى ناھايىتى مۇبالىغە قىلىپ كۆرسىتىدىكەن. ئەمما ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى ياكى زۇلۇمغا ئائىت، بېسىمغا ئائىت سىياسەتلەر بولسا، ئۇنى تامامەن نەزەردىن ساقىت قىلغان ئەھۋال. ئۇنىڭدىن باشقا، غەرب مېدىياسىنى تامامەن پاسسىپ ئورنىغا چۈشۈرۈپ قويۇش. يەنى غەرب مېدىياسى ياكى ئۆزىدىن باشقا مېدىيانىڭ ھەممىسى بىتەرەپلىمە قارايدىغان مەسىلىلەرگە، ئۇنىڭدىن يۈزەكى قارايدىغان، چىنغا قارشى ئىكەنلىكىنى داۋاملىق تەكىتلەيدىغان بىر ئالاھىدىلىككە ئىگە ئىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن خەلقئارانىڭكى ئۆزى ھەققىدە چىقارغان دوكلاتنىڭ تامام ئىشەنچسىز ۋە ئاجىز ئىكەنلىكىنى تەكىتلەپ تۇرىدىغان بىر ئىستراتېگىيەنى يولغا قويىدىكەن. خىتايلار داۋاملىق ھېلىقى ھەقىقىي شىنجاڭ دېگەن نام ئاستىدا داۋاملىق تەشۋىقات خىزمىتى ئېلىپ بارىدىكەن. يەنى بۇ پەقەت ھەقىقىي شىنجاڭنى پەقەت رايوندىكى خەلقلەرلا بىلىدۇ، شۇنداقلا چىن ھۆكۈمىتى ياخشى بىلىدۇ. ئەمما سىرتتىن كەلگەن ياكى سىرتتىن كەلگەن بۇ تەتقىقاتچىلار ياكى خەلقئارا بۇنى ئۇقمايدۇ دەپ مانا تەشۋىقات قىلىدىكەن. ئۇنىڭدىن باشقا، بۇنداق ھەرقانداق ئەھۋالنى نورماللاشتۇرۇش تاكتىكىسى. يەنى بۇ يەردە شەرقىي تۈركىستاندا، ئۇلارنىڭ گېپى بويىچە شىنجاڭدا ھايات ناھايىتى نورمال، باياشات، بەختلىك ئىكەنلىكىنى توختىماي تەكىتلەپ تۇرىدىكەن. خەلقئارانىڭكى شەرقىي تۈركىستان ھەققىدىكى ئەندىشىلىرىنى بولسا مۇبالىغە قىلىنىۋېتىلگەن، ساختا بىر ئەھۋال دەپ چۈشەندۈرۈشكە تىرىشىدىكەن. ئۇنىڭدىن باشقا، ۋەتەندىكى ئەھۋالنى قايتىدىن بىر تەبىرلەپ چىقىش. يەنى شەرقىي تۈركىستانغا قارىتىلغان پۈتۈن زۇلۇملارنى بۇ تېررورىزمغا قارشى، ئۇنىڭدىن كېيىن رادىكاللىققا قارشى، بۇ ئۇنىڭدىن كېيىن يېڭىدىن كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى، نامراتلىققا قارشى تۇرۇشقا ئوخشاش قانداق چىرايلىق ئىجابىي سۆزلەملەر بىلەن قايتىدىن بىر تەبىرلەش. ئۇنىڭدىن كېيىن بۇ شاھىتلارنى ئۆزى تاللاش. مەسىلەن، كونترول قىلىنغان بىر مۇھىت ئاستىدا تاللانغان كىشىلەرنى سۆزلىتىش، يەنى ئۇيغۇرلارنى سەن سۆزلەيسەن دەپ ئۆزى يېزىپ بەرگەن تېكىستنى شۇلارغا مەجبۇرىي سۆزلىتىش. ئۇنىڭدىن باشقا، خىتايلار ھېلىقى توختىماي ئۇيغۇرلارنى ئۇسسۇلغا ياتقۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن ناخشا ئۇسسۇل بىلەن بەند قىلغۇزۇپ، تاماقلىرىنى يېگۈزۈپ دېگەندەك، مۇشۇ ھېلىقى مەدەنىيەت ئامىللىرى بىلەن ئىچ-ئىچىگە كەلتۈرۈپ، ئۇنى خەلقئاراغا، قاراڭلار، بىز ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىمىز، قانداق بولسىلا دېگەندەك، بۇ مەدەنىيەت قىرغىنچىلىقى يوق دېگەندەك ئەھۋاللارنى قىلىش. ئۇنىڭدىن باشقا، خىتايلار ئۆزى قىلغان تەشۋىقاتلىرىنى چوقۇم سىرتتىن كەلگەن بۇ زىيارەتچىلەر، ژۇرنالىستلار، دۆلەت ئەربابلىرى، تايلاندتىن كەلگەنگە ئوخشاش بۇنداق ئۆمەكلەرگە ناھايىتى مۇستەقىل ۋە بىتەرەپ شەكىلدە باھالايدىغان بىر مۇھىت ھازىرلاپ بېرىش. ئۇنىڭدىن باشقا، خىتايلارنىڭكى بۇنداق ساختا تەڭپۇڭلۇق ئوتتۇرىغا قويۇش. يەنى غەربلەرنىڭكى، غەرب مېدىيالىرىنىڭكى ناھايىتى بىر يۈزەكى باھالايدىغانلىقىنى، ئەمما خىتاي ھۆكۈمىتىنىڭ بولسا تەڭپۇڭلاشتۇرۇش سىياسىتىنى ئىشلىتىدىغانلىقىنى، تاكتىكىسىنى قوللىنىدىغانلىقىنى، ئۇنىڭدىن كېيىن بۇ غەربنىڭ ئىنسان ھەقلىرى ئۆلچەملىرىنىڭكى ئۇنىۋېرسال ئەمەسلىكىنى، ھەرقانداق بىر جەمئىيەتنىڭ ئۆزىگە خاس بىر نېمىسى بارلىقىنى، ئىنسان ھەقلىرى قىممەت قارىشى بارلىقىنى، شۇڭا غەرب مېدىياسىنىڭكى يۈزەكى قارايدىغانلىقىنى، ئۇلارنىڭ مەدەنىيىتىنىڭ ئۆزىنىڭ نۇقتىسىدىن باھالايدىغانلىقىنى، ئەمما خىتاينىڭمۇ ئىنسان ھەقلىرى، قەدرىيەتلىرىنىڭ بارلىقىنى توختىماي تەكىتلەش دېگەنگە ئوخشاش مۇنداق بىر ئىستراتېگىيەلەرنى دەپ كېلىدىكەن ئەمدى. مانا مۇشۇ مەن دېگەن نەرسىلەرنىڭ ھەممىسى خىتاينىڭكى سىياسىي ھاكىمىيىتى بىلەن، سىياسىي مەدەنىيىتى بىلەن، شۇنداقلا خىتاي دۆلىتى بىلەن بىزنىڭكى شەرقىي تۈركىستان مۇناسىۋىتىنى قارىغاندا، بۇ خىتاينىڭ مۇشۇنداق بىر تەشۋىقات، يالغاننى راستتەك كۆرسىتىشتىن ئىبارەت ياكى ھەقىقەتنى بۇرمىلاشتىن ئىبارەت مۇشۇنداق مەدەنىيەت ئەنئەنىسى، نېمىسىدە بارمۇ؟ مەدەنىيىتىدە بارمۇ مۇشۇنداق ئەھۋال؟ ھە، مەدەنىيىتىندە بار، يەنى سىياسىي مەدەنىيىتىندە بار، يەنى ئۆزىنىڭكىنى توغرا دەيمەن دەپ، ھەقىقەتنىمۇ يالغانغا چىقىرىدىغان ئەھۋاللار بار. بولۇپمۇ ماۋۇ كوممۇنىست پارتىيىنىڭكى بۇ خىل يالغان گەپلەر تەشۋىقات قىلىدىغان، پروپاگاندا قىلىدىغان قابىلىيىتى، مىسالغا، گومىنداڭ ھاكىمىيەتتىن ئۈستۈن. مىسالغا، گومىنداڭ ھاكىمىيىتى قۇرۇقلۇقنى تارتقۇزۇپ قويۇشنىڭ سەۋەبنىڭ بىرى مۇشۇ تەشۋىقاتتا كوممۇنىست پارتىيە ھاكىمىيىتىگە ھېلىقى ئۇتتۇرۇپ بەرگەندە ئەمدى. بۇلار ھەر خىل يالغانلارنى راست قىلىپ ئاڭلىتالايدۇ. بەرىبىر يالغان گەپلەرگە ئىشىنىدىغان ئادەم بولغاندىن كېيىن، ئۇ گەپنى قىلغان چاغدا تېخىمۇ ئاسانلىشىدىكەن. ئۇنىڭدىن باشقا مۇشۇ قولىدىكى پۈتۈن مەتبۇئاتلار دەيمىز، مۇشۇ مېدىيا دەيمىز، ھەتتا چەت ئەللىكلەرنىمۇ ئىشقا سېلىپ، ئۆزىنىڭكى ئەبەقى پروپاگاندانى، يالغان گەپلەرنى تېخىمۇ تەشۋىق قىلىشتا بەكلا ماھىر ئەمدى. بۇ ھەققىدە نۇرغۇن يېزىلغان نەرسىلەر بار، سىز دېگەن دوكلاتلارمۇ بار. مىسالغا، بۇدامۇ شۇنداق، تايلاند ھەيئىتىنى ئۈرۈمچى ھۆكۈمىتى قوبۇل قىلىدۇ. مىسالغا، ما شىڭرۇي ئاڭلاتقاندا دەيدۇ، بىز ئىنسان ھەقلىرىگە ناھايىتى ئەھمىيەت بېرىمىز. مىسالغا، سىياسىي، ئىقتىسادىي، جەمئىيەت، مەدەنىيەت، پۈتۈن ساھەدىكى ھەقلىرىنى تونۇيمىز، قوللايمىز دەيدۇ. ئەمما بۇنداق ئەمەسلىكىنى ھەممىمىز بىلىمىز. خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان زۇلۇمنى ھازىر خەلقئارادا ئىنسانلىققا قارشى جىنايەت ئىشلەندى دەۋاتىدۇ. ئۇ بىكار بىر ئېنىقلاش ئەمەس ئۇ. بىكار بىر قارار ئەمەس ئۇ. ئۇنىڭدىن كېيىن ئىرقىي قىرغىنچىلىق سەۋىيەدە شەرقىي تۈركىستاندا زۇلۇم ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىمۇ ئاشۇ دوكلاتلاردا ھەممىسىندە دەلىل ئىسپاتلار بار. ئەمما خىتاي بۇنىڭ قارشى چىققان چاغدا دەلىل ئىسپاتقا قارشى جاۋاب بەرمەيدۇ. ئۇ ئۇنى سىياسىي بىر گەپكە ئايلاندۇرۇپ، ساڭا جاۋاب بېرىشكە تىرىشىدۇ. مىسالغا دەيلى، مۇشۇ قەشقەرنىڭكى پالانچى بىر لاگېردا مانچىلىك ئادەم سولىنىپتۇ. ئۇ يەردە مۇنداق، مۇنداق ئىسىملىك ئادەملەر باركەن، ئۇنداق، بۇنداق، بۇ ئادەملەرنىڭ ئاقىۋىتى قانداق دەپ سورىساڭ، بىزدە ئۇنداق ئىش يوق دەيدۇ. ئىككىنچىسى، ئاناندىن كېيىن ئۇ نېمە، تەشۋىقات باشلايدۇ. بىز دېگەن مانداق دىنىي ئەركىنلىككە ئەھمىيەت بەرگەن، بىزنىڭكى ئاساس قانۇندا مانداق يېزىلغان، بىزنىڭ ئۈرۈمچى ھۆكۈمىتىنىڭكى قانۇنلىرىدا مانداق يېزىلغان، ماۋۇ ئاپتونومىيە قانۇنىدا مانداق يېزىلغان دەپ، ئاۋۇ سورالغان سوئالغا جاۋاب بەرمەي، باشقا بىر خىل جاۋاب بېرىپ، سېنىڭ ئالدىڭغا ئۆتۈۋېلىپ، بۇ گەپنى دەيدىغان بىر قابىلىيىتى بار. بۇنى خىتايلار 狡辩 ۋە يا 诡辩 دەيدۇ. بۇ ئەنئەنىسىدىن كەلگەچكە، بۇنى ئۇستىلىق بىلەن ئىشلىتىدۇ. ما شىڭرۇينىڭ بايا دېگىنى، مىسالغا، سىياسىي، مەدەنىيەت، جەمئىيەت، كۈلتۈر ھەمدە ئىقتىساد ساھەلەردىكى ھەقلىرى دېگەن گەپ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى بەياننامىدىكى سۆزلەر ۋە شۇنداقلا 1960لارنىڭ ئاخىرلىرىدا چىقارغان ئىككى مۇشۇ گراژدانلىق ھەققى، جەمئىيەتتىكى ھەققى، سىياسىي ئىقتىساد ھەققى دەيدىغان يەنە ئىككى چوڭ ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك قانۇن بار. بۇ ما شىڭرۇينىڭ دېگەن گەپ سۆز ئاشۇ قانۇندىكى گەپ. پەقەت خىتاينىڭكى ئىنسان ھەقلىرى دېگەن ئېنىقلاشقا قارىساڭ، مەۋجۇدىيەتنى قوغداپ قېلىش ۋە تەرەققىياتنى قوغداپ قېلىش ھەققى ئىنسان ھەقلىرىدۇر دەپ چۈشەندۈرىدۇ. بۇ ئىنساننىڭكى مەدەنىيەت جەھەتتە، كۈلتۈر جەھەتتە، ئىقتىساد، تىجارىي جەھەتتە، بولۇپمۇ مەنىۋى جەھەتتىكى دۇنياسىدا، مىسالغا، بىر نەرسىنى ئويلىيالامدۇ، ئويلىيالمامدۇ، ئۆز ئالدىغا ئەركىنلىك بولالامدۇ، بولالمامدۇ؟ بۇ نەرسىلەر يوق. يەنى خىتاينىڭكى ئېنىقلاشتا. ئەمما ماۋۇ چەت ئەللىكلەر كەلگەن چاغدا ئاشۇ خەلقئارادا ئىشلەتكەن ئۇقۇمنى ئاشۇنداق ھېلىقى ئالماشتۇرۇپ ئىشلىتىۋاتىدۇ. مىسالغا دەمدى. مىسالغا، بۇ خەلقئارادىن بۇ تايلاند ھەيئىتى شەرقىي تۈركىستانغا باردى ۋە تۆت-بەش دانە ئۇيغۇرنى كۆردى. ماندا بولدى، ئاندا بولدى دەپ ئاڭلاتقان ۋاقتىدا خەلقئارادا تەنقىدلەر كەلدى. يەنى نېمە ئۈچۈن ئۇ بەش-ئالتە ئادەم بار، 40 ئادەم تۇرسا، ئۇلار قالغانى قەيەردە؟ نېمىشقا يۈز-كۆزلىرىنى يېپىتىسىلەر ماۋۇ رەسىمدە، فوتو رەسىملەردە؟ نېمىشقا يېپىتىسىلەر؟ نېمىشقا كۆرگىلى بولمايدۇ؟ نېمىشقا يوشۇرىسىلەر؟ يوشۇرگەننىڭ ئارقىسىدا نېمە پىلان بار؟ دەپ تەنقىدلەر كەلدى. بۇ تەنقىدلەر كەلگەن چاغدا مۇشۇ خىتاي تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ سۆزچىسى، يەنى مىنىستىرلىقىنىڭ سۆزچىسى خەلقئارانىڭكى مۇشۇ تايلاندقا قارشى ئېلىپ بارغان ئامبارگونىڭ قانۇنسىز بولغانلىقىنى دەۋاتىدۇ. بۇ قانۇنسىز دېگەن قانۇن قايسى قانۇن؟ خىتاينىڭ قانۇنىمۇ ياكى تايلاندنىڭ قانۇنىمۇ؟ ئەگەردە بۇ خەلقئارا قانۇنغا قارايدىغان بولساق، بايا دېگەندەك، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى ھەققىدە چىقارغان ئۈچ ئاساس قانۇن بار. بۇ قانۇنلاردا مۇشۇ سىياسىي تۇزلار، سىياسىي كۆچمەنلەر بىر دەۋلەتكە سىغىنغان ۋاقتىدا ئۇ دەۋلەت ئۇلارنى قوغداپ قالىدىغان ھەققى بار. يەنى مەجبۇر، يەنى. بۇ خەلقئارا قانۇن. بۇ ئۇ قانۇنغا خىلاپ قىلغاچقا خەلقئارادىن بېسىم كەلدى. ئەمما بۇ ماۋ نىڭ نېمە دەيدۇ؟ قانۇنغا خىلاپ دەيدۇ. قايسى قانۇنغا؟ ئۇنىمۇ ئېنىق دېيىش لازىم. ئانىڭدىن كېيىن ئەگىشىپ خىتاي تەرىپى ئامېرىكىنىڭكى ئىنسان ھەقلىرىنى بانا قىلىپ تۇرۇپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قول سېلىپ ۋە خىتاينىڭكى ئىچكى ئىشلىرىگە ئارىلىشىپ ۋە خىتاينىڭكى ماۋۇ مۇقىملىقنى بۇزۇپ، شەرقىي تۈركىستاننى بانا قىلىپ، خىتاينى تىزگىن قىلىش دېگەندەك نۇرغۇن نېمىلەرنى، گۇناھنىمۇ ئارتىپ بولدى. يەنى مۇشۇ سەۋەبتىن. ماۋۇ گەپ قىلىش ئۇسلۇبلىرى ھەممىسى ئەبەقى دېيىلگەندەك مۇشۇ پروپاگاندانىڭ ئۇسلۇبلىرى. يەنى بىرىنچىسى سېنىڭكى سوئالىڭغا جاۋاب بەرمەيدۇ. ئىككىنچىسى ئۆزى بىر گەپنى دەۋالىدۇ، ئەمما ئۇنىڭكى مەنبەلىرى قەيەردە دەپ بەرمەيدۇ، ئەبەقى قانۇنسىز دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن باشقا بىر مەسىلىگە تارتىپ ئاپىرىپ، ئۇنىڭدىن كېيىن يۇقىرىدىن تۇرۇپ تۆۋەنگە قارىتا بىر تەنقىدلەشكە باشلايدۇ. شۇنىڭ بىلەن بىلمەيدىغانلار، ۋوي، بۇ خىتاي ھەقلىق ئوخشىمامدۇ، نېمە جىق سۆزلەپ كەتتى، نېمە قانۇندىن سۆزلەپ كەتتى، نېمە ئىچكى ئىشلەرگە ئارىلاشماسلىقتىن كېلىپ كەتتى دەپ خەقلەرمۇ ھەيران قالىدۇ. ئەمما شۇ ئېنىق، ئىنسان ھەقلىرى دېگەن نەرسە، يەنى بۇ ئۇقۇم، بۇ خەلقئارادا ۋە بولۇپمۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئەزا بولغان دەۋلەتلەر ھەممىسى بۇ قانۇننى قوبۇل قىلغان دەۋلەتلەر. يەنى بۇ 194، 193 دەۋلەت ھەممىسى ئەبەق مەن دېگەن ئۈچ قانۇنغا بويسۇنۇش لازىم. ئەمما خىتايغا كەلگەن چاغدا ئۆز ئالدىغا ئاشۇنداق بىر گەپلەرنى بۇرۇملاپ قىلالايدىغان بىر ھالى بار-دە. بۇ ھالى شۇ ئەبەقى دېگەندەك پروپاگاندا يادا تەشۋىق قىلىشنىڭكى ئۇسلۇبلىرى. خىتاي بۇ جەھەتتە ناھايىتى ئۇستا ئەمدى خەلقئارادىچۇ. چۈنكى خىتاينىڭ ئىچىدە بۇ ئىپادە ۋە مەتبۇئات ئەركىنلىكى بولمىغاچقا، مېدىيا ئەركىنلىكى بولمىغاچقا، خىتاي ھۆكۈمىتى نېمە دېسە، ئۇنى تەنقىد قىلالمايدۇ. ما خەلقئارادا ھۆكۈمەت ئاشۇنداق قالايمىقان گەپ قىلىپ قالسا، تەنقىد قىلىدۇ. تەنقىد قىلغاچقا قالايمىقان گەپ قىلالمايدۇ. ئەمما خىتايدا تەنقىد قىلىدىغان ئادەم بولمىغاچقا قالايمىقان گەپ قىلالايدۇ. مىسالغا دەيلى، ماۋۇ بۇدامۇ تايلاند مەجلىسى، تايلاند مۇسۇلمان جەمئىيىتى ئىچىدىنمۇ تايلاند ھۆكۈمىتىگە بېسىم ئىشلەتتى. ھەتتا مەجلىستىكى خەۋپسىزلىك كونسېيىمۇ مۇشۇ ھۆكۈمەتنى چاقىرىپ، تەپسىلىي ئاڭلىتسا بۇ مەسىلىنى. شۇنىڭ بىلەن بۇ تايلاند ھۆكۈمىتى دېيەلەيدىغان ۋە قىلالايدىغان گەپ، يا بۇ خىتاي دېدى، بۇ بالىلارغا زىيان بەرمەيدۇ دېدى، بىزمۇ ئەنە كۆرۈپ كەلدۇق، بىر مەسىلە يوقكەن دېيەلەيدىغانچىلىكلا دېيەلەۋاتىدۇ. ئەمما خىتاي، نېمە، تايلاندقا يان بېسىۋاتىدۇ. غەربلەرنىڭكى تايلاندقا بولغان بېسىملەر بۇ دېگەننىڭ قانۇنسىزلىقتۇر. ئامېرىكىنىڭكى جازالاندۇرۇش، يەنى ھېلىقى بايا دېگەن ۋىزا جەھەتتىكى بىر چەكلىمە. ئۇ دېگەننىڭكى توغرا بولمايدۇ، ئۇ دېگەننىڭكى قانۇنغا خىلاپ بولىدۇ دېگەندەك، ئۇ تايلاندقا يان بېسىۋاتىدۇ. ئەمدى تايلاند ھۆكۈمىتى بۇ ئۇيغۇرنىڭ مەسىلىسىگە ئارىلىشىپ قالدى بۇ. يەنى ئارىلىشىپ قالدى دېگىنىم، ئۇيغۇرلارنى تاپشۇرۇپ بەردى خىتايغا. يەنى خىتاي بىلەن ئوخشاش بىر كېمىگە چىققان بولدى. يەنى ئوخشاش كېمىدە بولغاچقا، بۇ دېڭىزدا ئوخشاش تەقدىرنى ئورتاقلىشىدۇ. يەنى مۇنداق دېگەن چاغدا تايلاند خىتايغا چىڭ ئەگىشىشكە مەجبۇر قېلىۋاتىدۇ. ھەمدە بۇ خىتايغا ئېھتىياج تۇيۇلغاچقا، مۇشۇنداق بېقىنىۋاتىدۇ. خىتاي جەھەتتىن دەيدىغان بولساق، تايلاندتەك ئامېرىكىنىڭكى مۇشۇ جەنۇبىي ئاسىيا، جەنۇبىي شەرق ئاسىيا رايونىدىكى شېرىك دەۋلىتى بولغان تايلاندنىمۇ خىتايغا تارتقۇزۇپ قويغان بولدى-دە ئامېرىكىمۇ. مۇنداق دېگەندە، خىتايمۇ ئۇنى قازانغان بولدى ۋە خىتاينىڭ ئامېرىكىغا تاقابىل تۇرۇش جەھەتتە شېرىك دەۋلەتلەرنى يىغىۋاتىدىغۇ، گلوبال جەنۇب دەۋلىتى دەپ قويۇپ. شۇ تايلاندمۇ ئاشۇنىڭكى، خىتاينىڭكى ئاشۇ قانىتىغىمۇ كىرگەن بولىدۇ-دە، بۇ ئۇيغۇر مەسىلىسى بىلەن بىرلىكتە. ئۇنىڭ ئۈستىگە مۇئەللىم، بۇ بارغان ئۆمەكلەر قايتا-قايتا ھېلىقى تايلاندتىن قايتۇرۇۋېتىلگەن ئۇيغۇرلار ھەققىدىكى مۇنداق ئوتتۇرىغا چىقىۋاتقان مەنزىرىنىڭكى قانداقتۇر تىياتىر ئەمەسلىكىنى، سەھنىلەشتۈرۈلگەن ئەمەسلىكىنى قايتا-قايتا دېيىشكە مەجبۇر بولدى. خىتايلارمۇ دەرھال بۇنى قوللايدىغان باياناتلارنى بەرگەن بولدى. ئەمما بۇ سىز دېگەندەك غەرب مېدىيالىرىدا ئەھۋالنىڭ دەل باشقىچە ئىكەنلىكىنى، نۇرغۇن گۇمانلارنىڭ بارلىقىنى ۋە سوئاللارنى قويۇپ قىلدى. ئەمما تايلاند تۈرمىسى ئىزچىل بۇ سەھنە ئەمەس، بۇ نورمال بىر ئەھۋال، بۇ تىياتىر ئەمەس دەپ ئەنە دېيىشكە مەجبۇر بولدى. يەنى دېمەك شۇ ئوغلۇم، دېمەك غەرب دۇنياسىمۇ ئاللىبۇرۇن خىتاينىڭكى بىز ھەققىدىكى بارلىق ئوتتۇرىغا چىققان مەنزىرە، تەرەققىيات ياكى ئۆزگىرىشلەرنىڭ بىر تىياتىر ئىكەنلىكىنى، ئۇنىڭكى ھەقىقىي ئەھۋالنى ئىپادىلەپ بېرەلمەيدىغانلىقىنى، نامايان قىلالمايدىغانلىقىنى، ئەكسىچە خىتاينىڭكى تەشۋىقات ماھىيىتىنى ياخشى بىلىدىغانلىقىنى كۆرسىتىپ تۇرۇپتۇ ئەمدى. ئەمما خىتاي يەنىلا سىز دېگەندەك ئىشىنىدىغان ئادەملەر ئۈچۈن يەنىلا بىر ئىشىنىپ قالارمىكىن دېگەندەكچۇ. ئۇنداق بىر سورۇن ھازىرلاپ بەرسە ئىشىنىدىغان ئادەمنى يەنىلا بولىدىكەن ئەمدى. بۇ خىتاينىڭكى بۇنداق دېيىشى بىلەن تايلاندمۇ، تايلاند ھۆكۈمىتىمۇ خىتايغا ئەگىشىپ بۇ يالغانچىلىقنى قىلىشقا مەجبۇر قالدى. بۇ ئارتىسلىككە كىرىپ قالدى. سېنارىيو يېزىلىپ بولدى. ئارتىسلار ئەمدى ئوينايدۇ. ھازىر تايلاندمۇ ئاشۇ يالغان ئويۇننى بىللە ئويناشقا باشلىدى-دە. مىسالغا دەيلى، بۇدا ئەگەردە بۇ تايلاند ھۆكۈمىتى بارغان ۋاقتىدا ئاۋۇ ئالتە كىشىدىن باشقا يەنە 34 كىشى بار. ئۇ 34 كىشىنىڭكى ئاقىۋىتىنىمۇ بىر كۆرگەن بولساق، ئۇلارنىڭكىمۇ قەيەردە، ئۆيدىمۇ، قەيەردە، لاگېردىمۇ، ئۇنىمۇ بىر كۆرسەك. ئەمما كۆرسەتمىدى. بۇ كۆرسەتمەسلىك ۋە بىر قانچە كىشىنى ئارتىس قىلىپ چىقىرىشنىڭ ئۆزى ئاشۇ تىياتىر يەنى، ئويۇن يەنى. 40 كىشىنى ئېلىپ مېڭىشتىن ئەۋۋەل، مىسالغا، 1-ئاينىڭكى 17سىلەردە بۇ ۋەقەلەر باشلاشقا باشلىغان. شۇ ۋاقىتلاردا بۇ تايلاند تۈرمىسىدىكى بالىلار مۇشۇ نېمىگە، چەت ئەلدىكى مەتبۇئاتلارغا ئۇچۇر يېزىپ، مۇشۇ بىزنى خىتايغا تاپشۇرىدىغان ئوخشايدۇ، سىلەر مۇشۇ نېمىگە بىزنى قۇتقۇزۇۋالساڭلار دەپ. يەنى دېمەككى، بۇلار خىتايغا، مۇشۇ بالىلارمۇ خىتايغا بېرىشتە بەزى قىيىنچىلىقلار، قىيىن-قىستاقلار، ھەتتا زۇلۇملار بولۇشىدىن ئەنسىرىگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئاندا يازغان گەپتە. ئاڭغىچە بۇ خەلقئارادىكى ئۇيغۇر تەشكىلاتلار ھەممىسى قوزغىلىپ، ھەممىسى شۇ ئۆزىنىڭ ياشاۋاتقان دەۋلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىغا بۇلارنى سۆزلەپ قىلدى. ئەمما بۇ تايلاند ھۆكۈمىتى، ھەممىمىزنىڭكى ئېسىدە بار. مۇشۇ 2-ئاينىڭ بېشىدىن ئېتىبارەن بۇنداق ئىش يوق، بىز خىتايغا قايتۇرۇپ بېرىدىغان پىلان يوق، بىز بۇنداق پىلانلىمىدۇق دەپ، ئاشۇ 2 كۈن قالا، يەنى 72 سائەتقىچە ئاشۇ مۇشۇ يالغان گەپنى دەپ ماڭدى بۇ تايلاند ھۆكۈمىتى. يەنى يوق، ئەۋەتمەيمىز دەپ. شۇنىڭ بىلەن بۇ 2-ئاينىڭ 27سى يېرىم كېچىدە، يەنى سائەت 4تە ئەمدى تاڭ ئاتماستىن، بۇلارنى ئاشۇ سولىغان يەردىن ئېلىپ، ماشىنىغا سېلىپ، ماشىنىنىڭ دېرىزىلىرىنى ھەممىسىنى قار نېمىلەر بىلەن، رەختلەر بىلەن يېپىتىپ، ئۇنىڭدىن كېيىن ماشىنىنىڭكى پىلاكاسى بار، ئۇنىڭ ماشىنىنىڭ نومۇرلىرى بولىدىغۇ، ئۇلارنىمۇ كۆرسەتمەي، باشقا ماشىنىلارنى، مۇخبىرلارنى ئەگىشىشكە رۇخسەت بەرمەي، ئۇلارنى ئاپىرىپ خىتاينىڭكى نەنفاڭ، نېمە، بۇ ئايروپىلانغا سېپلا بىۋاسىتىلا شۇ نېمىگە، قەشقەرگە ئەكەتتى-دە. ھە، بوپ بولغاندىن كېيىن دەۋاتىدۇ، بىز يوللاپ بولدۇق دەيدۇ. تايلاند ھۆكۈمىتىمۇ بۇ يەردە يالغان گەپ قىلىۋاتىدۇ-دە، مۇنداق دېگەندە. دېمەك، خىتايدىن بىراز يۇققان بولۇشىمۇ مۇمكىن. يەنى بۇ خىتاي يالغۇزلا بۇ ئۇيغۇر مەسىلىسىندە ئەمەس، يەنى خەلقئارا مەسىلىلەردىمۇ مۇشۇنداق ئويۇنلارنى ئوينايدۇ. يەنى بەزى دەۋلەتلەرنىڭكى سايلىمىغا ئارىلىشىدىغان ئەھۋاللار بار. مىسال، كانادا، ئامېرىكا دەيمىز. بەزەن مۇشۇ قولىدىكى بەزى نېمىلەر، مۇشۇ سوتسىيال مېدىياغا تايىنىپ تۇرۇپ، چاندۇرماي بەزى يالغان خەۋەرلەرنى يېزىپ خەقلەرنىڭ بېشىنى قايمۇقتۇرىدۇ. مىسالغا، تايۋانغا قارىتا ئېلىپ بارغان مۇشۇ ساختا خەۋەرچىلىك ناھايىتى كۈچلۈك-تە ئەمدى. شۇنىڭغا تايۋان خەلقىنىڭ بىر قىسمىنىڭمۇ بېشى قېيىپ كەتكەن گەپ ئەمدى. مىسالغا، ئەڭ ئاددىي بىر، ھەممە ئادەم، ھەممەلا چۈشىنەلەيدىغان بىر يالغان گەپلەر بار. دەيدۇ، مۇشۇ تايۋان ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن مۇشۇنداق يېقىنلىشىپ كېتىپ، ھەربىي جەھەتتە مۇشۇنداق ھەمكارلىق قىلىپ كېتىپ ۋە تايۋانلىقلارنىڭ بېشىغا ئۆلۈم كېلىشىنى بىلمەيۋاتىدۇ دەپ. گۇناھنى بىردەمدىلا ئاشۇ ئامېرىكا بىلەن يېقىن بولغاچقا، مۇشۇ تايۋاندىكى مۇستەقىلچىلار جېدەل تېپىپ، ئۆزىنىڭ بېشىغا ئۆزى، نېمە، ئۆلۈم تېپىپ بېرىۋاتىدۇ دەۋاتىدۇ. يا ھەر قانداق ئادەم بىلەلەيدۇ، بۇ تەھدىتنى، ئۆلۈم تەھدىتىنى كىم سېلىۋاتىدۇ؟ خىتاينىڭ ئۆزى سېلىۋاتىدۇغۇ. خىتاينىڭ ئۆزى بۇ تەھدىتنى سېلىۋاتىدۇ، ئەمما خەقلەرگە ئارتىپ قويۇۋاتىدۇ-دە. خەقلەر مۇشۇنداق تەھدىت قىلىۋاتىدۇ دەپ. ئۇ تەھدىت قىلغاچقا تايۋان ھۆكۈمىتى ئامېرىكا بىلەن يېقىنلىشىشقا تىرىشىدۇ تەبىئىي. بار پۇلى بىلەن قورال ئالىدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ شۇنداق. شەرقىي تۈركىستان خەلقىگە ئېلىپ بارغان زۇلۇمغا قارشى شەرقىي تۈركىستانلىقلار قارشى چىقىدۇ. بەزىلىرى سىياسىي يولدا، بەزىلىرى قوراللىق يولدا. ئەمما خىتاي دەيدۇ، بۇلار ئاشۇ تۇرغان يەردە جىم تۇرماي، تېررور پائالىيەتلەرنى قىلىپ، شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقىغا زىيان بەردى، خىتاينىڭ ئوبرازىغا زىيان بەردى. يەنى ئۇيغۇرلارنىڭكى خىتاي زۇلۇمىغا قارشى ئىنكاسنى سەۋەب قىلىپ كۆرسىتىۋاتىدۇ. بۇ يەردە سەۋەب خىتاينىڭكى ئېلىپ بارغان زۇلۇمى. زۇلۇمغا قارشى مۇنداق بىر ئىنكاس. شۇنداقمۇ؟ ئەمما خىتاي ئۇنى دېمەيدۇ-دە. خەلقئاراغىمۇ ئاشۇنداق تونۇتىدۇ. ئاشۇ 2001لەردە، 2010لارغىچە، مىسالغا، شەرقىي تۈركىستانلىق دېسە، تېررورىست دەپ خەلقئاراغا ئوبدانلا تونۇتۇپ بولدى. ھازىرغىچە ئورتا ئاسىيانىڭ بەزى دۆلەتلىرى، بەزى خىتايغا يېقىن بەزى دۆلەتلەر ھازىرغىچە تېررورىست دەيدۇ. ھەتتا نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەرمۇ شۇنداق دەيدۇ. يەنى ئۇ يەردىكى زۇلۇم سەۋەبتۇر. ئۇ زۇلۇمغا چىدىماي خىتاي ھاكىمىيەتكە قارشى چىققان بولسا، سىياسىي ياكى قوراللىق، ئۇ نەتىجىدۇر. يەنى بۇنچىلىك يالغان گەپ، يالغان ئىپادىلەرنى ئاسانلا بىلەلەيدىغان ھالدا بولسىمۇ، بەزى دۆلەتلەر ۋە يا بەزى جەمئىيەتلەر خىتاي بىلەن بولغان بەزى مەنپەئەتتىن تۈپەيلى، يەنى ئۇيغۇر خەلقىنىڭكى تارتىۋاتقان زۇلۇمغا، بولۇپمۇ تۈرك خەلقى ۋە مۇسۇلمان خەلق بۇ مەسىلىدىن قېچىۋاتىدۇ-دە، يەنى باشقا مەنپەئەتتىن تۈپەيلى. شۇنى بۇنداق بولغاندىن كېيىن خىتايمۇ دەيدۇ، سەن مەندىن مەنپەئەت تىلىگەچكە، مەن نېمە دېسەم، سەنمۇ ھە دېيىشىپ بېرىسە دەپ بىلىدۇ ئۇنى. شۇنىڭ پاكىستاندىن مۇشۇ نېمە، سەئۇدى ئەرەبىستانغىچە، بۇرۇنقى سۈرىيە ھۆكۈمىتىدىن ئىران ھاكىمىيىتىگىچە ھەممىسى مۇشۇنداقتى ئەمدى شۇ. شۇنىڭغا بۇ جاھاندا يالغان گەپ قىلىپ قازانغانلار ھەقلىق قىلىپ چىققاندىن كېيىن، يالغان گەپ قىلىدىغان، پروپاگاندا قىلىدىغان، يالغان، راست دېمەي يالغان گەپنى تەشۋىق قىلىدىغان ئەھۋاللار نورماللىشىدۇ ئەمدى. ئەسلىدە بىنورمال بولۇشى لازىمتى، ئەمما قانداقتۇركى شۇ سىياسىي، ئىقتىساد ۋە خەۋپسىزلىك مەنپەئەتلەر بەزەندە مۇشۇ ھەقىقەتنىڭ ئۈستىگە چىقالىغاندەك، شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى تارتىۋاتقان بۇ زۇلۇملار ئىككىنچى، بەشىنچى پىلانغا چۈشۈپ قالىدىكەن. ئۇغۇ مەيلى مۇئەللىم، ئەمدى بۇ چەت ئەللىكلەر ياكى دۆلەتلەر خىتاينىڭ بۇ تەشۋىقاتىنىڭ بىر قىسمىغا ئىشىنىپ قالدى دەيلى، ئەمما بىز بۇ خىتاينىڭكى زۇلۇمىغا شۇ بىۋاسىتە ئۇچراپ تۇرۇپمۇ، يەنىلا خىتاينىڭ تەشۋىقاتىغا ئالدىنىپ كەتكەن، شۇ بۇ ھەرىكەت قىلىۋاتقان ئۇلارنى ئۇچرىتىمىز، ھەم ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئىنسانلارنى ئۇچرىتىمىز. مەسىلەن دەيلى، بۇ چەت ئەلدىكى تەشكىلاتلار خىتايغا قارشى تۇرغان بولغاچقا، جىم تۇرمىغان بولغاچقا، خىتاينىڭكى ۋەتەندىكى زۇلۇمى بارغانچە ئېشىپ كېتىپ بارىدۇ دېگەن نەرسىنى بەك كۆپلەر تەشۋىق قىلدى ئەمدى. ھەتتا بۇنى بىر قىسىم ئۇيغۇرلار خىتاينىڭ ئېغىزىدىن دەپ كەلدى. مانا خېلى خېلى جىددىي ئادەملەرنىڭ ئېغىزىدىن ئاڭلىغان گەپ بۇ. يەنى خىتاي ئۆزىنىڭكى بىزگە قىلغان زۇلۇمىنى چەت ئەلدىكى تەشكىلاتلارغا باغلاپ مانا چۈشەندۈرۈۋاتىدۇ. بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى، بۇ يېقىن ياقىسىم ناھايىتى بۇ خەۋەرلەرنى ئوبدان تەقىب قىلىۋاتىسىز. خىتايلار ۋەتەندە ھېچقانداق، ھەممە ئىشنىڭكى ناھايىتى جايىدا نورمال ئىكەنلىكىنى، ئۇيغۇرلارنىڭ بەختلىك ياشاۋاتقانلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن چەت ئەلدىكى شۇ ئۇرۇق-تۇغقانلىرىنى ئۆمەك ئارقىلىق تەشكىللەپ، ۋەتەنگە ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇلار بۇ يەرگە كەلگەندىن كېيىن ۋەتەندە ھېچقانداق ئىش يوققۇ دەپ، بۇ يەردە تەشۋىق قىلىۋاتىدۇ. مەن دېمەكچى بولغىنىم، خىتاينىڭ بۇ تەشۋىقاتىنىڭكى چەت ئەللىك ئۇيغۇرلار ئارىسىدا مەلۇم دەرىجىدە ئۈنۈم بار دەپ، ئۈنۈمى كۆرۈلۈۋاتىدۇ ئەمدى. سىز بۇنى، مەسىلەن، قانداق چۈشەندىڭىز؟ ھەقىقەت شۇ، يەنى سەن چەت ئەلدە بىر پائالىيەت قىلمىساڭمۇ خىتايغا قارشى، يەنە سېنىمۇ يوقىتىشقا تىرىشىدۇ. بۇ مانچۇر ھاكىمىيىتىمۇ ئۇيغۇرلارنى ئاشۇنداق قىينىدى. گومىنداڭ ھاكىمىيىتى مەيلى ماۋۇ گومىنداڭ ھاكىمىيىتىدىن مۇستەقىل بولۇۋالغان ياڭ زېڭشىندىن مۇشۇ شېڭ شىسەيگىچە. بۇلارمۇ ئۇيغۇرلارنى بەك قىرىۋەتتى. يەنى بۇ چەت ئەلدە، ئۇ ۋاقىتتا چەت ئەلدىمۇ ئۇيغۇرلار تەشكىلاتى يوقتى. ئەمما يەنىلا سېنى يوقىتالايدۇ. ئۇ ۋاقتىدىمۇ خىتاينىڭكى زۇلۇمىغا قارشى ئىككى جۇمھۇرىيەت قۇرۇلمىدىمۇ؟ يەنە ئاشۇ زۇلۇمغا قارشى مەيلى شىمالدا بولسۇن، مەيلى شەرقتە بولسۇن، مەيلى جەنۇبتا بولسۇن، بەزى يېزىلاردا، بەزى كەنتلەردە، بەزى شەھەرلەردە ئاشۇنداق ئىسيان چىقمىدىمۇ ئاشۇ ئەبەقە دېگەن ھاكىمىيەت ۋاقتىدا؟ چۈنكى بۇ ياشالمايدىغان ھالغا ئەكەلگەندىن كېيىن، سېنىڭ مىللىي غۇرۇرۇڭغا ۋە كىشى غۇرۇرۇڭغا تەگكۈزگەندىن كېيىن، سەن بۇنىڭغا قارشى چىقىشقا مەجبۇر قالىسەن. ئەمما خىتاينىڭكى مەقسىتى سېنى يوقىتىش. ئەگەردە سېنى يوقاتماي، سېنىڭ بىلەن بىللە ياشايمەن دېسە، ساڭا بۇنچىلىك زۇلۇم قىلمايدۇ. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلمايدۇ. ئىشغال قىلىشنىڭ مەناسى نېمە؟ زورلاپ سېنى ماڭا قېتىمەن دېگەن گەپ ئۇ. يەنى ئۆزىگە قېتىۋېلىش. ئەگەردە ئۇ ياخشى نىيەت، ناھايىتى ئالىيجانابلا بىر ئادەم بولغان بولسا، ياكى بىر دەۋلەت، بىر مىللەت بولسا، ئۇ ئۇيغۇرلارنى ئىشغال قىلىش، نۇرغۇن ئاشۇنداق ئۇرۇپ، جەڭ قىلىش، نۇرغۇن ئىسيانلارنى باستۇرۇپ قىلمايدۇ. چۈنكى سۆزلىشىپ ھەل قىلىدىغۇ ئۇنى. دېمەككى، ئۇلارنىڭكى دەردى بۇرۇنقى پروگراممىلاردىمۇ دېدۇق، ئۇنىڭكى ئەنئەنە تەرەپلىرى بار. يەنى ماڭا ئوخشىمىساڭ يوق بولىسەن دەيدىغان. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ خىتاينىڭكى ئۇلۇس دەۋلەت دېگەن ئېڭىدا، يەنى پۈتۈن مىللەتلەرنىڭ تەركىبى ئوخشاشلىشىش دېگەن مانامۇ بار. يەنى بۇ ھوموجېنلەشتۈرۈش جەمئىيەتنى، پۈتۈن خەلقنى. ھازىرمۇ كۆرۈۋاتمايمىزمۇ؟ دەۋلەت تىلىنى ئۆگىنىش، ماۋۇ جۇڭخۇا مىللىتىنى سۆيۈش، جۇڭخۇا مىللىتىنىڭ كىيىمىنى كىيىش، جۇڭخۇا مىللىتىنىڭ دېگەن نۇرغۇن ئىشلارنى تېڭىۋاتىدۇ ئۇيغۇرلارغا. ھەتتا بۇ نۇرغۇن شەھەرلەردە كونا شەھەرگە، نېمە، كونا دېگىنىم قەدىمكى شەھەرگە ئايلاندۇرۇۋاتىدۇ. يەنى ئىسلامىيەتتىن ئەۋۋەلكى شەھەرگە ئايلاندۇرۇپ، ئىسلامىيەتتىن يىراقلاشتۇرۇۋاتىدۇ. نۇرغۇن ئادەملەر ماۋۇ بۇ يەردە بۇ ناماز چۈشۈرۈش بەك قىيىنكەن، شۇنىڭغا ئاشۇ ئىچكىرىدە مۇسۇلمانلار نەدە بولسا شۇ يەرگە بېرىپ ئۆلەي دەپ كېتىپ بارغان ئۇيغۇرلار بار. يەنى ئويلاپ باقە، بىر ئادەمنىڭكى بىر ئۆمۈر ياشايدۇ، ئەڭ ئاخىرقى ئۆمرىدە يەنە شەرقىي تۈركىستاندا ياشاماي، ئاۋۇ باشقا تۇڭگانلار يادا باشقا مۇسۇلمانلار بار يەرگە بېرىپ ئۆلەي دەيدۇ. ھېچ بولمىسا نامىزىمنى چۈشۈرىدۇ دەيدۇ. يەنى بۇ نېمە دېگەن ئېچىنىشلىق بىر ئەھۋال. يەنى خىتاينىڭكى ھاكىمىيىتى مەيلى قانداق خىتاي ھاكىمىيىتى بولسۇن، سېنى بەرىبىر يوقىتىدۇ. ھە، بەزەن يوقىتالمىدى، بەزەن مۇنداق كەڭ تاشا بىر سىياسەت بولدى دەيدىغۇ تىرناق ئىچىدە. ئۇ خىتاينىڭكى ئۆزىنىڭ بىر سىياسىتىنىڭ ئۆزگىرىشىدىن ئاشۇنداق بولدى. ئەمما ئۇزۇن مۇددەت نىشانى، نىھايىي نىشانى يەنە سېنى يوقىتىش. يەنى خىتاينىڭكى ئېڭىدا ئەڭ ياخشى ئۇيغۇر ئاشۇ ئۆلۈك ئۇيغۇر. مەلۇم، بۇ خىتاينىڭكى پۈتۈن تەشۋىقات خىزمىتىنى ياكى ماھىيىتىنى ما بىر نېمىگە، مېتافورغا ئوخشاتساق بولامدۇ؟ يەنى بىر تىياتىر بار، بىر سېنارىيە بار. سېنارىيەدە ھەرقايسى ئويۇنچىلار بار، يەنى ئارتىسلار بار. پەقەت شۇ بىر سەھنە بار. سەھنىدە پەقەت ئىنسانلارغا ياكى تاللانغان كىشىلەرگە بىر نېمە تارقىتىلىدۇ. ئويۇن، رول تارقىتىلىدۇ. رولنى پەقەت مەيلى ئۇيغۇر بولامدۇ ياكى تايلاندتىن كەلگەن ئۆمەك بولامدۇ ياكى مۇسۇلمان دۇنياسىدىن كەلگەن ئۆمەكلەر بولامدۇ ياكى ژۇرنالىستلار، ئۇلار ئوينايدۇ پەقەت. ئەمما قەلەم ھەر زامان خىتاي ھۆكۈمىتىنىڭ قولىدا، خىتاي دۆلىتىنىڭ قولىدا. ھېكايە يازغۇچى يەنە خىتاي دۆلىتىنىڭ ئادەملىرى. پۈتۈن ئورگانىزە قىلىدىغان، تەشكىللەيدىغان يەنە خىتاي ھۆكۈمىتى. يەنى نۆلدىن باشلاپ مۇشۇ تىياتىر تۈگىگۈچە ئارىلىقتىكى پۈتۈن جەريان خىتاينىڭ كونتروللۇقىدا. پەقەت خىتاي ئۈچۈن لازىم بولغان مۇشۇ يەردە ئوينايدىغان ئىنسانلار دېگەن مېتافورغا ئوخشاتساق بولامدۇ؟ ئەينەن ئاشۇنداق. يەنى سېنارىست خىتاي، رېژىسسور خىتاي، پۈتۈن ئاشۇ ئارقا كۆرۈنۈشلەرنى ياسايدىغان خىتاي. يالغۇزلا بۇ يەردىكى فىگۇر مۇشۇ نېمە، ئۇيغۇر. چۈنكى ھازىر مۇشۇنداق ئۇيغۇرغا ئېھتىياج بار چەت ئەللىكلەرنى ئالداش ئۈچۈن. ئەتىگۈن شەرقىي تۈركىستاننى تامامەن كونترول ئاستىغا ئېلىپ بولغاندىن كېيىن، ئاۋۇ ئارتىستە ئۇيغۇرلارغىمۇ ئېھتىياج تۇيۇلمايدۇ. ھازىر نۇرغۇن خىتايلارمۇ ئۇيغۇرچە ئۇسسۇل ئويناۋاتىدۇ. ئاشۇلارنى ئەچىقىدۇ. مىسالىغا، ئاقسۇدىكى بىر سەنئەت ئۆمەك خىتايلاردىن تەشكىل تاپىدۇ. بۇلار ئاشۇ سەنەم ئويناپ، مۇشۇ ئەنگلىيە، گېرمانىيە، نۇرغۇن ياۋروپا ئۆلكىنى ئايلىنىپ كەلدى. ئۇيغۇر يوق. ئەمما ئۇيغۇر ئۇسسۇل، ئۇيغۇر ناخشا، ئۇسسۇل، تانس. يەنى بىر مەزگىلدىن كېيىن بۇ فىگۇر جەھەتتە، يەنى ئارتىسنىمۇ، ئۇيغۇرنىمۇ تاللىمايدىغان بىر ھالغا كېلىپ قېلىشى مۇمكىن. چۈنكى ھازىر مۇشۇنداق ئۇيغۇرغا ئېھتىياج تۇيۇلغاچقا. چۈنكى چەت ئەلدە بىر خىتايغا ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى خىتايغا بولغان بىر بېسىم بار. بۇ بېسىم بولىدىغانلا بولسا، خىتاينىڭكى بۇ ھازىرقى سىز دېگەن مېتافور تىياتىرى داۋام قىلىدۇ. ئەمما بىر كۈن كېلىدۇكى، ئۇنىڭغىمۇ ئېھتىياج تۇيۇلمايدىغان بولىدۇ. مىسالغا دەيلى، گەنسۇ ۋە چىڭخەي ۋە نىڭشيا دېگەن بۇ رايونلار خىتايلاشقان رايون ئەمەستى. تېخى 100 يىل ئەۋۋەلمۇ تېخى تام خىتايلاشقان بىر يەرمۇ ئەمەستى. ھازىر خىتاي دېمەيدۇ، يەنى بۇ چىڭخەي، نىڭشيا، گەنسۇ تارىختىن بېرى خىتاينىڭ زېمىنى دېگەن گەپنى دېمەيدۇ. چۈنكى ئېھتىياج يوق. چۈنكى خىتايلاشتۇرۇپ بولدى. ئەتىگۈن شەرقىي تۈركىستانمۇ خىتايلاشتۇرۇپ بولغاندىن كېيىن ئۇيغۇرلارغىمۇ ئېھتىياج تۇيۇلمايدۇ. ھازىر سەھنىدە ئويناپ يۈرگەن ئۇيغۇرلار كەلگۈسىدىمۇ يەنە تاماق تاپالمايدىغان، قىينىلىدىغان تۆۋەن سىنىپلىق، تۆۋەن قەدەملىك، نېمە، قاتلاملىق بىر مىللەتكە ئايلىنىدىغان ئىدى. ئۇنداقتا بىزنىڭ داۋانى دەل تەتۈر چۈشەنسەك، يەنى قاچانكى بىز سېنارىيەنى ئۆزىمىز يازساق، شۇنداقمۇ؟ سەھنىنى ئۆزىمىز ياراتساق، ئوتتۇرىغا چىقارساق، يەنى ئۆزىمىز يازغان ھېكايىدە ئۆزىمىز باش بولۇپ رولنى ئوينىساق، ئۇ ۋاقتىدا بىز داۋانىڭ مەقسىتىگە يەتكەن بولىمىز دېسەك بولامدۇ، مۇئەللىم؟ نورمالدا بۇ ئىگىلىك ھوقۇق ئەگەردە سېنىڭ قولۇڭدىلا بولىدىغان بولسا، سەن ئۆزەڭ ئۆزەڭگە خوجايىن بولدۇڭ دېگەن گەپ. ھازىر ئىگىلىك ھوقۇق سەندە ئەمەس. شۇنىڭغا بۇ ئىگىلىك ھوقۇق كىمدە بولسا، سېنى باشقۇرىدۇ ئۇ. يەنى ئىگىلىك ھوقۇق خىتايدا ھازىر. شۇنىڭغا بۇ ئىگىلىك ھوقۇقنى ئالغاندىن كېيىن، ئەبەقى دېگەن سېنارىيولار ھەممە نېمىسىنى ئۆزەڭ يازالايدىغان بولىسەن. يەنى داۋانىڭكى مەقسىتىمۇ شۇ، ئاشۇ ئىگىلىك ھوقۇقنى ئېلىش. يەنى تارتقۇزۇپ قويغان بىر ئىگىلىك ھوقۇقنى قايتا ئېلىۋېلىش. ئەمما خىتاي ھاكىمىيىتى بەرمەيمەن دەيدۇ. سەن ئالىمەن دەيسەن. شۇنىڭ بىلەنلا كۈرەش باشلايدۇ، ئويۇنلار باشلايدۇ، ھىيلە-مىكىرلەر باشلايدۇ، تاكتىكىلەر باشلايدۇ. كىم ئەقىللىق بولسا، كىم مۇشۇنداق خەقلەرنى پروپاگاندا قىلىپ، تەشۋىق قىلىپ ئالدىيالىسا، ئۆزىنىڭ تەرەپدارىنى كۆپەيتسە، ئۇ قازىنىپ چىقىدۇ. شۇنىڭغا بۇ سىياسىي كۈرەشتە نۇرغۇن ئويۇن، نېمىلەر بار، ھىيلە-مىكىرلەر بار. بۇلارنى ئىشلىتىش لازىم. ئەمما سىياسىي ئىلمى دېگەن ۋاقتىدا سىياسەتنىڭمۇ بەزى ئەخلاقىي قائىدىلىرى بار. يەنى ئۇ ئەخلاقىي قائىدىدىن ئېشىپ كەتمەي، ئاشۇ رامكىنىڭ ئىچىدە ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ. ئەگەردە مۇسۇلمان بولسا، ئۇ ۋاقتىدا ئۇ ئەخلاقىي تەرىپى تېخىمۇ كۆپ بولىدۇ. چەكلەشلەرچۇ. ئەمما خىتايدەك بۇ ساماۋىي دىنگە ئىشەنمەيدىغان، يەنى تەڭرىدىن باشقا ھەممە نېمىگە ئىشىنىدىغان بىر مىللەت بولغاچقا، ئۇلارنىڭكى دىنىي بېسىملار بولمايدۇ، يەنى دىنىي چەكلىمە بولمايدۇ. يەنى مەن نېمىنى قىلىۋالسام شۇ دەپ، تەڭرىدىن قورقىدىغان ئەھۋال بولمايدۇ. خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى ھاكىمىيىتى ئاساس قانۇندىن يۇقىرى بولغاچقا، قانۇنمۇ مېنى چەكلىيەلمەيدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن خەلقىمنى ئالداپ-سالداپ، بۇلارنى بوزەك قىلىپ، سۈمۈرۈپ، مۇشۇ ھاكىمىيەتنى ياشىتىمەن دەيدۇ كوممۇنىست پارتىيەنىڭكى ھاياتىنى ياشىتىمەن دەيدۇ. يەنى ئۇ بىر دەۋلەت، خەلق، ئۇلار باياشات ياشىسۇن، تەڭ باراۋەر ياشىسۇن دېگەننى ئويلىمايدۇ ئۇلار. يەنى ھاكىمىيىتىنىڭكى مەۋجۇتلۇقىنى قوغداپ قېلىش ئۈچۈنلا تىرىشىدۇ. شۇنىڭغا بۇ خىل ھاكىمىيەتلەر ئاسانلا دىكتاتورلىشىدۇ. دىكتاتورلەشكەن بىر ھاكىمىيەتتىن ئادالەت ئىستەش، ئادىللىق ئىستەش، تەڭ باراۋەر ئىستەش، بۇلار مۇمكىن ئەمەس. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تايلاندتىن بىزنىڭ ۋەتەنگە قايتۇرۇپ كەلگەن 40 قېرىندىشىمىزنىڭكى ئۈستىدە ئوينىلىۋاتقان تىياتىر، شۇنداقلا تايلاند ھۆكۈمىتىنىڭكى بىزنىڭكى بۇ قېرىنداش ھەققىدە بەرگەن باياناتى ۋە شۇنداقلا خىتاي ھۆكۈمىتىنىڭ بىزگە قاراتقان تەشۋىقات ئىستراتېگىيەسى ياكى تاكتىكىسىنىڭ ماھىيىتى ۋە مەھكۇملۇق ۋە ئەركىنلىكنى باغلاپ تۇرۇپ چۈشەندۈرۈش تىرىشتۇق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.